خلاصه خبرهای تاجیکستان و جهان را در برنامه اخباری آزادی من مومین احمدی با همکارانم تقدیم میکنم. سلام بیننده گرامی. امروز 30 می است. نگاه به محتوای برنامه. ادامه بازداشت و تحقیر و اذیت دسته جمعی مهاجران تاجیک در روسیه. چرا مقامات روس مهاجران تاجیک را چپ گرفتند؟ در روسیه قرض شهروندی، در تاجیکستان جنایت. تاجیکانی را که صاحب 2 شهروندی هستند و به جنگ جلب می شوند چه انتظار است؟ وقتی که آنها علاقه دعوتنامه را گرفتند باید که به کمیسیت حربی روند. غلبه دسته سر مخلص‌ترین تاجیکستان در بازی‌های دسته‌های لیگ عالی. فوتبال باز میگوید هواداری مخلصی 3 ساله یک سبب پیروزیش بود. خیلی نیرو میبخشه برای فوتبال باز که دخترش مخلصی پدرش است. برنامه را از موضوع در رابطه با وضع مهاجران تاجیک در روسیه سر میکنیم. فشار و اذیت و تحقیر دسته جمعی مهاجران که 2 هفته پیش در روسیه آغاز شده بود هنوز ادامه دارد. پلیس روسیه مهاجران تاجیک را دسته بازداشت میکنند و مطبوعات این کشور درباره مهاجران مطلب‌های بدنام کننده چاپ میکنند. صبح 30 می نیز گروهی از مهاجران را در مسکو در جای خوابشان بازداشت کردند. همکارم زرنگیز نوروزشاه پس از صحبت با شاهدان حادثه این گزارش را تهیه نمود. اومدم بارکم نه آوردن 7 ساعت شیشتگی من اینجا عدلی میتینوده بربر پول تولوام خو. این مهاجران را امروز پلیس از خواب بیدار و بازداشت کرده است. صبح بر وقت مقامات انتظامی اطراف محل خوابشان را در نزد متروی میتینه مسکو احاطه کرده و تقریبا 150 مهاجر را در 4 اتوبوس به شعبه پلیس آوردند. اکثر آنها مهاجران تاجیکند. همین سحر خوابیدیم ساعت 6 به 7 بود اومدن اینجا در اومدن همه окружение کردن گرفتن آوردن. می‌بینم 4 اتوبوس 40 نفری زیاد بوده. هر یک اتوبوس پاسپورتمون دستشون داده. مهاجران همه در یک شرکت ساختمانی کار میکنند و میگویند تمام سندهایشان درست و کارشان رسمی است. سبب بازداشت را نمیدانند. آنها در صحن حولی پلیس ناحیه میتینه نگهداری میشوند. اکی حادثه کم باشه. فقط ساختمان نبودن اجازه کاره اجازه خوب نکرد. یکی داکیومنتمون هم از سوزه فقط سویزگان خبری ما نداریم داکیومنتمون. مقامات روسیه این حادثه را شرح ندادند. بازداشت مهاجران در روسیه به شدت ادامه دارد. در یک روز اخیر این باری چندم است که مهاجران مخصوصا زاده‌های تاجیکستان را گروهی بازداشت می‌کنند. شب گذشته در شهرک کاتلنیکی مسکو باز در پی یک رید چندین مهاجر را دستگیر کردند. دیروز 10 مهاجر تاجیک را در یک ورزشگاه در ناحیه مژایسکی مسکو دستگیر کردند. رسانه‌های روسیه خبر دادند که مهاجران را بر اساس شکایت ساکنان محلی بازداشت کردند. ساکنان ادعا کردند که مهاجران تاجیک نورسان را از ورزشگاه مکتب رانده خود سبقت فوتبال تشکیل کردند. دعوا اثبات نشده است. خبرگزاری‌های روسیه از قبل مقامات نوشتند که 49 مهاجر بازداشت شده است. سفارت تاجیکستان در یک پاسخ کتبی امروز در این باره گفت حادثه را پیگیری کرد و همه مهاجران بازداشت شده در ورزشگاه آزاد شدند. بازداشت و اذیت مهاجران را در روسیه کارشناسان بی سابقه می‌دانند. برخی این را مانند به معرکه از پیش تحریزی شده می‌دانند که نه تنها پلیس بلکه رسانه‌های تبلیغگر سیاست‌های حکومت روسیه نیز با آن همراه شده است. چرا در روسیه به اصطلاح مهاجران تاجیک را چپ گرفتند و مقامات مهاجران باید چیکار کنند؟ سروناز روح الله و شهلای عبدالله همکارانم در دوشنبه به این سوالها پاسخ جستند. فرزند مهرنیسا در راه دور است. در روسیه تحصیل می‌کند. بازداشت و تفتیش مهاجران و دانشجویان تاجیک در شهر و منطقه‌های روسیه در هفته اخیر او را نیز نگران کرده است. وقتی که من همین نوار دیدم که استودنت‌های همون دانشجویان رو هم خیلی کردن همون زمان تلفن کرده دختر ما پرسیدم که بچه‌م چه خیلی سازی در جایی در درسی در خانه گفت چه خانه اومدم کانسپیکنریست هستم. به هر حال باور کنید مادرایی که در اونجا فرزنداشون در اینجا تحصیل میکنن من با تحت دل بیارم میفهمم. پلیس روسیه شب 23 و 24 می 10 مهاجر تاجیک را در شهرک کاتلنیکی ولایت مسکو بازداشت کرد.
пештар аз он беш аз 100 донишҷӯи тоҷик аз сӯи нерӯҳои вижа ё омон латукуб ва шиканҷа шуданд. мақомоти русия сабаби тафтишу боздошт ва латукуби шаҳрвандони тоҷикистонро нагуфтанд. дар тоҷикистон ҳама гуна хабарҳои марбут ба муҳоҷиронро бо диққат пайгирӣ мекунанд. خاطر میکنه برای فرزندش کی خاطر نداشته خیلی مسئول توجیه بخوی توجیهستان ما طرفداریم که هم کرونا شدن که خیلی نمیدونم دادش کی و ایشون نمیدونم سببش اکنون اساسا در نا آرام بودن وضعیت در روسیه است یکم این یک کاری گویم که نامطلوب است برای بخششو این کار هیچ وقت با زوری هیچ وقت اون کار کرده نمیشه. این همصحبتانی ما میگویند روسیه همیشه مهاجران بی‌پناه را همچون ابزار برای فشار به تاجیکستان استفاده میبرد. در گذشته نیز بارها چنین شده است. با گفته کارشناس عبدالملک قادیروف آنچه که با تاجیکان در روسیه روی میدهد نتیجه ناعلاج ماندن حکومت مسکو در جنگ با اوکراین است. امروز الکی اونها خواهشی با میدان حرب رفتن ندارند و به این خاطر برای حکومت روسیه نفرای در کار هستند که برای اونها قربانی کردن دلش نسوزد. یعنی که گوسفندان قربانی در کار است. تحلیلگران به آن هم اشاره میکنند که چنین مناسبت در پس منظر گفتگوهای پسی پردگی رهبران دو کشور است که جامعه جزئیاتش را نمیداند. در این بین یک نشست دیگری نیز برگزار شده بود. همایش سران کشورهای اتحاد اقتصادی اوراسیا، ائتلاف ارمنستان، بلاروس، روسیه، قزاقستان و قرغیزستان. شرکت آنلاینی پرزیدنت تاجیکستان امامعلی رحمان در آن اشاره را پیش آورده بود که شاید تاجیکستان نیز عضو این اتحاد شود، اما نشد. این باری اول نیست که روسیه با مهاجران تاجیک چنین برخورد میکند. بازداشت پیلوت یا خلبان‌های روس برای پرواز قاچاقی در فضای تاجیکستان 10 سال پیش عین فشار را به عمل آورده بود، ولی آن وقت مسکو آشکارا گفته بود که به تاجیکستان پاسخ می‌دهد. این بار شرحی نیست و سبب برخورد ویژه و بی‌رحمانه با تاجیکان در روسیه الحال نامعلوم میماند. سروینوزی روح‌الله، شهلای عبدالله، آزادی، دوشنبه. ادامه برنامه. ادامه تجاوز روسیه به خاک اوکراین، محدود شدن سفر مردان از روسیه و تشویقات میان مهاجران برای رفتن به جنگ نگرانی ها را در میان مهاجران تاجیک زیاد کرده است. این موضوع از آن جهت مهم است که هزارها شهروند تاجیکستان در یک وقت شناسنامه روسیه را هم دارند و این چیز خطر به جنگ بردن آنها را زیاد کرده است. مهاجران تاجیک میپرسند اگر آنها را به ارتش روسیه دعوت کنند چیکار کنند؟ اگر به جنگ روند آنها را چی جزا انتظار است؟ دلربا صمد و حقوق شناس به این سوالها پاسخ داد. عموما قانونگذاری روسیه پس از آغاز جنگ در اوکراین تغییر داده شده است. چنین کودکس جنایی هم تغییر داده شده. نفرانی که به خدمت حربی حاضر نمیشوند یا اینکه دستکشی میکنند، سرکشی میکنند از خدمت حربی به جوابگری جنایی با شدت‌تر کشیده میشوند. شهروندان سین دعوتی که به واسطه گوس‌اسلوگ دعوتنامه را گرفتند، دعوتنامه برای حاضر شدن به خدمت و باید که در مهلت 5 شبانه روز به همون کمیسریت حربی جای استقامت دائمیشان حاضر شوند. آنها الکی عهدهداری حربی را دارا هستند. آنها جای دائمی استقامتشان روسیه است و در اساس قانونگذاری حربی روسیه باید که به خدمت حربی دعوت شوند. برای همین وقتی که آنها الکی دعوتنامه را گرفتند باید که به کمیسریت حربی روند در روسیه. این فرق نمیکنه در تاجیکستان خدمت کردن و یا در روسیه وقتی جایزشان روسیه باشد اونا رو دعوت کردن میتونن؟ در اساس همین قانونگذاری که در جامعه میگویند موبیلیزاسیا، الکی شهروندانی که الکی خدمت کرده هستند در ذخیره قوای مسلح هستند، آنها یک کاتگوری مقرر یعنی درجه یکم پرو رزریت میگویند.
ба ҳамин гурӯҳ шомил бошанд, яъне дуруст оянд ба талаботҳои қонунгузорӣ мобилизатсия, онҳоро метавонанд ки дар асоси мобилизатсия бодават кунанд. дар қонуни нави русия ки ҳафтаи гузашта қабул шуд омадааст шахси даъватшаванда бояд дар давоми 5 рӯз аз лаҳзаи гирифтани даъватнома ба электронӣ ба раёсати муҳоҷирати вазорати корияи дохилии русия ҳозир шуда шиносномаи хориҷиашро супорад. ин даъватнома чун ки гуфтам метавонад электронӣ бошад. тавсияи шумо ба тоҷикистониёне ки ҳамзамон шаҳрвандии русияро доранд ва ҳоло дар русия ба сар мебаранд чи аст? дар чунин шароит бояд онҳо чӣ кор кунанд? умуман ба ғайр аз шаҳрвандӣ шарти дигари асосӣ, шарти ҳатмӣ ин доштани бояд ки дар ҳамон ҷои дар Россия ба қайд гирифта шудан, яъне прописка чихел ки мегӯянд, ҷои доимии истиқоматашон ва ба қайд гирифта шуданашон ин Россия бошад. Танҳо шаҳрвандӣ бошад, ҷои истиқомати доимишон Тоҷикистон бошад ё дигар давлат бошад, онҳоро набояд ки ба хизмат даъват кунанд. лекин нафароне ки аллакай шаҳрвандиро доранд, дар Россия истиқомат мекунанд доиман, яъне ба қайд гирифта шудан, прописка шуданд, бояд ки пас аз он ки даъватномаро гирифтанд, онҳо ӯҳдадор мешаванд ки ба ҳамон ҷои даъват шуда ҳозир шаванд. ва агар ягон сабабҳои узрнок надошта бошад, масалан касалӣ ё ки сафар аз берун аз давлат карданд ё ки дар ҷои нав кӯчиданд, дар дигар шаҳр кор мебаранд, он вақт бояд ки бо ҳамон даъватномаи электронӣ ҳозир шаванд. бинандагони азиз, шакли комили мусоҳиба бо Дилрабо Самадоваро дар сомонаи Радиои Озодӣ ва ҳамин саҳифаи Озодӣ видео тамошо кунед. ва гузориши аз Кӯлоб. дастаи футболи равшани Кӯлоб рӯзи 28 май дар чемпионати Тоҷикистон оид ба футбол миёни дастаҳои Лигаи Олӣ дастаи футболи Истиқлоли Душанберо шикаст дод. дастаи равшан ки аз сермухлистарин дастаи футбол дар кишвар аст, солҳо сарпараст надошт ва ширкаташ дар бозиҳо зери сол рафта буд. ҳамкорам Маҳмудҷон Раҳматзода дар бораи ин даста ва як мухлиси хурдтаринаш гузориш таҳия кардааст. Сафия духтари Амирҷон Сафаров ба майдони футбол барои он омадааст ки ба падараш нерӯ диҳад, бозии ӯро ҳаводорӣ кунад. падари Сафия бозигари дастаи равшани Кӯлоб аст. дар ин ҷо ҳам равшан бо Истиқлоли Душанбе рӯбаруст. Сафия падарашро ба гол задан ташвиқ мекунад. мухлиси уст ки Амирҷон дар дақиқаи 58 тӯбро вориди дарвозаи Истиқлол кард. духтар мухлиси падар аст. ин хело рӯш ва хело нерӯ мебахшад барои футболбоз ки духтараш мухлиси падараш аст. дастаи Истиқлоли Душанбе қаҳрамони чангкаратаи Тоҷикистон аст. равшан дар бозии аввал дар варзишгоҳи худ Истиқлолро бурид. мураббии Истиқлол на ҳунари дастааш, балки бадии майдонро сабаби шикаст донист. аммо дар се бозӣ ва дар майдонҳои гуногун низ Истиқлол натавонист равшанро шикаст диҳад. бозингарони равшан мегӯянд ки ҳамеша омодагии ҷиддӣ мегиранд. хуб медонистем ки Истиқлол ду бозии пайҳам бои дудагӣ аст, бо тайёрӣ хуб мебарояд ба муқобили дастаи равшан. мо ба ин нигоҳ накарда тайёрӣ хуб дидем, бачаҳо ҳама тарафа тайёрӣ хуб диданд. равшан мухлисонашро шод мекунад. 6 май низ мухлисони равшан мисли имрӯз шодӣ доштанд. он рӯз равшан суперҷоми Тоҷикистонро бурида буд. раҳбарони даста ҳам гуфтанд ки дар бозии навбатӣ онҳоро 5000 мухлис дастгирӣ кард. аз ин 5000 хурдтарини онҳо духтари Амирҷон Сафаров будааст. акнун равшан мисли солҳои пеш шаҳоматашро бармегардонад. шаҳоматеро ки солҳои пеш аз даст дода буд. Маҳмудҷон Раҳматзода, Озодӣ, Душанбе. додгоҳи шаҳри Жешов дар Лаҳистон, Полша рӯзи 29 май қарори истирдоди Сорбон Абдураҳимзодаро ба Тоҷикистон бекор кард. назари ҷониби Тоҷикистон ва иттиҳоми расмӣ ба зидди ӯ маълум нест. наздиконаш гуфтанд мақомоти Тоҷикистон ӯро ба гузоштани лайк дар зери навиштаи мухолифон бахусус аъзои гурӯҳи 24 дар шабакаҳои иҷтимоӣ меҷӯянд. Сорбон Абдураҳимзодаи 30 сола ва соҳиби 2 фарзанд рӯзи 28 май бо пойфишории вакилони мудофеъ аз фурудгоҳи Варшава пас гардонда шуд. он рӯз мехостанд ӯро ба Душанбе фиристанд. ва инҷо барнома ба поён расид, вале шумо хабару гузоришҳои бештарро ҳар лаҳза метавонед дар сомонаи Радиои Озодӣ ва саҳифаҳои Радиои Озодӣ дар Твиттеру Телеграм, Фейсбук, Инстаграм ва Однокласснику ТикТок пайдо кунед.